السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله أحبائي وحبيباتي وأبنائي وبناتي تكونوا بخير. راني رجعت لكم بعد أيام من الراحة وزيارة الأحباب والأهل بيان سور. دونك قبل ما نبدأ نقول لخواتاتي وإخواتي وأبنائي ما تتقلقوش على البرنامج تاع السنة الأولى رايحة نبدأ فيه في الوقت المناسب، يعني باش كي تدخلوا يعني مثلا يومين ولا ثلاثة قبل ما تديروا الدرس تكونوا محضرينه. إلا درتها لكم درك وتعاود رانا 21 يوم اسافوار إلا كانت يعني الدخول المدرسي نتمنوا حنا يكون لو 4 أكتوبر. دونك أنا لازم غير ديروه منا الدرس ديره منا طبقاه في القسم. إذا أنا راني عارفة الوقت المناسب اللي نبدا به البرنامج، ما تتقلقوش وراني معاكم. انا وعدتكم قلت لكم باللي رايحه نتبع معكم البرنامج. اذا اليوم راح نبداو بالمراجعه، تبعوا المراجعه ومن بعد البرنامج يجي وحده. داكوغ نكملوا لا ريفيزيون وندخلوا البرنامج. درنا لو بريزون دو لانديكاتيف، درنا لو فيتور، درنا لي بارفي. اليوم راح نشوفوا الباسي كومبوزي. الباسي كومبوزي راني دايرته لكم وعطيته حصه الاسد في الفيديوهات. اللي ما راهش فاهم تري بيان يرجع للفيديوهات، راني دايره طريقه جد مبسطه باش تفهموا لو باسي كومبوزي. دونك لو باسي كومبوزي، ديجا كلمه لو باسي كومبوزي هو من الماضي المركب. الماضي المركب علاش مركب؟ غادي نعطيكم مثال باش تفهموا احسن. علاش يسموه ماضي مركب؟ نعطيكم نقول لكم جو فيرم. هذا جو فيرم c'est un verbe qui est au présent، راه في البريزون دو لانديكاتيف. لو كان نديرها في الباسي كومبوزي يولي j'ai fermé. le passé composé. alors regardez شوفوا مليح، ها هو لو فيرب. فيرب يتكون من كلمه واحده، alors que لا يتكون من كلمتين l'auxiliaire ou participe passé. attention هادو بيان سي لو فيرب، ما تغلطوش هذا تسموه فيرب ولا لا. اي فيرمي هو لو فيرب. دونك على هذا نسموه مركب لانه يتكون من كلمتين، دو مو. il est composé de deux mots. شنو هاد لي مو؟ دونك قلتلكم هذه الا مراجعه غير باش تفكروا شويه معايا. دونك عندنا لو باسي كومبوزي. لو باسي كومبوزي باش مركب بلوكسيليير être ولا avoir au présent plus le participe passé du verbe conjugué. كما قبيله درت لكم le verbe fermé. donc le participe passé تاعه هو fermé. donc هنا le passé composé هو مركب من l'auxiliaire. انا ما نقولش verbe كي يكون في الباسي كومبوزي ما نسموهش verbe، نسموه auxiliaire. هو être ولا avoir في البريزون. je suis، tu es، il ou elle est، nous sommes، vous êtes، il ou elle sont. و le verbe avoir هو j'ai، tu as، il ou elle a، nous avons، vous avez، il ou elles ont. donc هادوك نسحقوهم ونزيدوا لهم le participe passé du verbe conjugué. هنا نكونوا لو باسي كومبوزي. رايحه نعطيكم امثله بالفيرب بلوكسيليير افوار ومن بعد لوكسيليير اتر. وشنو هو الفرق بيناتهم؟ نبداو باغ اكزومبل توجور لو فيرب فيرمي. دونك جي fermé. tu as fermé. راني دايره طابلو اللي درت به علمتكم كيفاش تخدموا تحوسوا على لي بارتيسيب باسي كاع تاع لي فيرب. fermé لي فيرب دو بروميير جروب نديرو ار ونديرو اي. nous avons fermé. vous avez fermé. دونك هنايا دوك تشوفوا بلي راه مركب بجوج كلمات ماشي كلمه واحده. et enfin il ou elle ont fermé. donc شوفوا هنا l'auxiliaire avoir راه في البريزون وزدنا له لو بارتيسيب
participe passé. شوفوا هنا le participe passé ما تبدلش. Fermé, fermé, fermé. Donc تاع les verbes du premier groupe شنو نديرو؟ نقولو ER ونديرو A. C'est bon؟ بالنسبة les verbes du deuxième groupe. ثاني أسهل ولا أسهل؟ اللي تبع ما يلقاش إشكال. سيتبع من الأول حتى التالي. ماشي يتفرج شوية ويخرج ويحسب روحه فهم. لا. Donc, j'ai fini. I. Tu as fini. هذا c'est un verbe du deuxième groupe. Il ou elle a fini. Nous avons fini. Vous avez fini. Ils ou elles ont fini. Donc, pour les verbes du deuxième groupe, c'est que là, IR ou dire I. C'est bon? Donc, fini, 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 fini. Mettre le participe passé. Pour les verbes du troisième groupe, kif kif. هنا نتكلم على les verbes qui se conjuguent avec l'auxiliaire avoir. Donc on a comme un petit là pour des verbes qui se conjuguent avec l'auxiliaire être. خاطر كاين اختلاف. Donc j'ai rendu. C'est un verbe du troisième groupe. Tu as rendu. Il ou elle a rendu. Nous avons rendu. Vous avez rendu. Ils ou elles ont rendu. D'accord? إذا راكم تشوفوا هنا بلي ما تبدلش. Il n'a pas changé من جي حتى ils ou elles ont rendu. علاش؟ parce qu'il se conjugue avec l'auxiliaire avoir. L'auxiliaire avoir ما يتفاعلش مع لو فيرب لا في الفيمينا ولا في لا جونغ لا نومبر. يعني لا في المذكر ولا المؤنث كيف. هذا بالنسبة les verbes qui se conjuguent avec l'auxiliaire avoir. روحوا نديرو مثالين les verbes qui se conjuguent avec l'auxiliaire être. واحد من le premier groupe واحد في le troisième groupe. Deuxième groupe généralement ما يتصرفوش مع être. وكاين واحد اخرين اللي يتصرفوا مع être ce sont les verbes pronominaux. شوف مثلا je me brosse les dents. هذا في le présent. في le passé composé نقولوا je me suis brossé les dents. D'accord? هادو les verbes pronominaux. درناهم العام اللي فات. Alors نعطيكم alors نقول je suis arrivé. Tu es arrivé. وصلتي ولا وصلت. Il ou elle est arrivé. Nous sommes arrivés. Pardon. Nous sommes arrivés. Vous êtes arrivés. إن شاء الله الكتابة تكون واضحة ولو أني أنا نركز على الفهم أكثر من الكتابة. Arrivé. Alors هنا c'est un verbe qui se conjugue avec l'auxiliaire être. على بالكم راني ندرس فيكم باسكو علاه راني مبلعة باش الصوت ما يأذيكمش. يعني ما يكونش ازعاج تاع الصوت تاع الخارج. يعني تكون في حي فيه الحركة وفيه. إذا راني مبلعة وعلى بالكم مع الحرارة il faut voir بصح معليش تستاهلوا أكثر من هذا. Donc je suis arrivé. هنا c'est l'auxiliaire être. ça y est. ولكن مازال ما كملناش. بالنسبة لو فيرب لي فيرب qui se conjuguent avec l'auxiliaire être كاين حاجة اللي هي يسموها لاكور. إلا كان اللي راهي تتكلم أنا كيما أنا je suis arrivé أنا امرأة نزيد je suis arrivé. إلا كان راجل ولا ولد يقول اي. هنا تاني إلا كانت بنت اللي كتخاطب بها tu es arrivé دونك نزيد وإلا كان ولد اي. هنا تاني نفس الشيء اي ولا nous sommes arrivés. toujours le pluriel نزيدو اس وهنا اس ولكن pour elle نديرو اس. دونك هذا هو الفرق اللي بين l'auxiliaire avoir l'auxiliaire être. l'auxiliaire avoir البارتيسيب باسي غودغي هو اي بصح هنا لا. هنا يتبدل على حساب المذكر والمؤنث على حساب الجمع والمفرد. بالنسبه لي فيرب دو troisième groupe نعطيكم ان فيرب يقعد غير نفس لوكسيليير ولكن الفيرب نعطيكم مثال تاع فيرب دو troisième groupe.
مثلا le verbe partir. Le verbe partir. Alors, نقول je suis parti. Je suis parti. Tu es parti. Il ou elle est parti. راح ذهب ولا. Nous sommes partis. Ils ou elles sont partis. Vous êtes partis. Ils ou elles sont partis. Alors هنا شندير نفس الشيء. إلا كانت بنت اي او، إلا كانت بنت هنا اي او، هنا ثاني او. اس دايما للجمع، اس للجمع، اس للجمع، وهنا او اس. دونك هنا لاكور كاين. هذا هو الفرق بالنسبه لي فيرب دو كي سو كونجوغ افيك لوكسيليير اتر. شويه عندنا اشكاليه معاه، ولكن لو كنت تفهموها، وراني درت لكم طابلو والله وصدقوني لو كان تدخلوا للفيديو تاع الباسي كومبوزي راني يعني دايره واحد الشرح بسيط جدا اللي تفهموا به. اذا ان شاء الله نكون وفقت في يعني شويه نردكم للوراء وفهمتوا لو باسي كومبوزي. ورانا نكملوا المراجعه. انا اون فوا يقرروا الدخول المدرسي نبداو ان شاء الله في البرنامج. تقبلوا مني تحيات، ونقول لكم بلي والله صدقوني نحبكم ولينا عائله، ودائما نتمنى تكونوا بخير، نبغيكم تكونوا دائما فرحانين مهنيين، وسلموا لي على ابنائكم، وان شاء الله بالتوفيق للجميع، والسلام عليكم.